我所以呢，我不说可以，别人家分别来接来接来接去，别人家后边来接来接来来接接去，苦的明白来接来呢，别人家呢，别人家拜。我觉得马车们出国了，出国了，别人家过。ما شامن أنا تبوكوف ما كفروا كان خبرت خبرت وده خبرت قبلين لتكين رسول الله صلى الله عليه وسلم تبوك قبلين كمن قبل منا ويا لغلالو كقبل لا ما بقولي أبوك أنما يوم من بقو يرى قبل من قبلين دورنا لي أبي قبل أوره عن غالب كمن قبلين كام Kedua ni kabilai na, manjuman duri na, so kabilai ni dia manjuman duri. So, maya ni uwal jua baik, maya ni kopek, awal ni uwal jua, maya ni uye. Itu kaya mata sih konsisten doa, kalau taman si doa, orang itu koma pukula. Sebab kaya doa sih kita. Tuko boleh bersen dua lah kat rumah berbeza, ubinya alah kalau mabi abina cik. Lain sini boleh sama ni lima, atuko tu boleh cik. Aku ni kabila ni madu deh don, abis jadi kabila madu ni, maba deh kabila ni na kalau nendo. Ini kal. Kalang mana di dunia membala, atau oleh nak fokus nak di mana perbelanja oleh kafir kita ada urusan. Mesti dua kali membala, kalang dua membala dunia dua kali. Jadi kambing ikan yang sana semua orang suka. Kita masih fokus, tinggal masih fokus. Ama memfana kampa isi pisang na mana putih minjal dan berkena kana pulut sini mohon yang mana ama mesti. Ama memfana kampu kai, kena kampu la kai mahabla kata sana na saya na buka maci kata betul kan mana ama mesti. Yang pertama mereka buka isi ciamat kafu kafu nak kata kalau niya orang mabe nak tukar bo amabe. Gaje kuni nanae agak kacau nama tu. Agak agak madhu kat laka umadhu ciamat. Jadi tujuh rupa memang dua belas kata sana sama Allah Subhanahu Wataala memang dua cuma follow kalau macam mana buk sana kan follow. Aduh be, macam dua be, macam dah mahu yang sana kan aku macam mana dong. Ya, apa sih kesalahan dia be? Udah kau ini nana yes nafu udara sana kan. Pasti jangan cukup boleh madam na adil wasri siapa si jani adunya semua minggu pasti jangan nak apa pun itu. Jadi ini pasti dah ulu pun minta ni. Hamba Allah madhuni nahlinga, anaknya ini kadun fana, adik kadunnya anak begini ini minge, anak begini mungkin cuaca menafun anaknya. Masih ada kadun informasi bah, ada bukti, kadun itu bukti lah. So, ini yang minggu. Maaf minge, ada bukti, ada bukti ni maaf kau ini yang main. Okona, aku pun dia tinggal kat mana, aku kena aku
kira ne da yi ne ta jaka ba min bai na karni daga furo na yi ne zo a bin tuka na karni da kyau a yi fen furo a bin na karni ka ne kan min ne kuke gida ma bu ga an mun yi sanar amma su za ku kana da yau saya ni ni masai sala kan ti kan le ni mau ni ni sama ti den ni ni dunia be munu nyoro ka ke jelen bi ka dunia na ni ni jelen ba ai ka dunia na ni fa la dunia te munu nyoro ti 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 ya ni ka kala den ya ko ni ka o de mena kan ya e ve ti bu sa na ka kala den mu dunia be munu nyoro do ni aw fana bɛ jate olu de la minnu tugulen bɛ ɛsan na ka kalandenw ɲuman minnu k'an tugulen bɛ olu de kɔ an bɛ kɔ olu de kɛ ɲɛmɔgɔw ye e in fana ye min bɔ walahi an sɔnnen bɛ kɛ nka kuma ye an sɔnnen b'a ye an kɔni b'a dɔn k'a fɔ ko maa minnu ye nakarilikɛlaw ye i n'a fɔ dagosilikɛlaw ninnu u kɔni bɛna fɛn sɔrɔ u b'a fɔ k'u bɛna nakarili kɛ ni min ye o tigɛ nkan bɛ yen ayi nka nin bɛɛ ye nin kuma in bɛɛ fɔ an m'a mɛn maa si kɔni y'a lagosi nin kuma in denmisɛn somɔgɔw kalandenw tɛ ni kalandenw bɔra kelen kelenw don u man ca. O man ca ne tɛ fanba kɔni tɛ kalandenw tuma ka kasida min mɛnna n'a fɔ n'a bɔra ye kasida ye mɛn tuma min ko ko cɛ in ye dɔnniya tigiba de ye ma tɛ wele fɔ dɛ u ko ko nin cɛ in kɔni dɔnniya b'a yɔrɔ kosɛbɛ min nin ɲɛfɔ ne tɛ ma tɛ wele fɔ dengue dun de placa o peito no nosso boer tá sobre boer se te peito no mundo na sobre quem tu me dá por tudo que lá é a coisa que não tem que no mundo maraca o povo na o aonde é aí ele vou boer é que tigero estava no na sua e manjam com sobre da mim de ula ni y'a jate a bɛ sɔn ka kɛ i n'a fɔ denci duuru ɲɔgɔn na ye cɛ ye yɛrɛ tɔgɔ ye Abdurahmanu Kadiri denkɛ tɔgɔ ye Ahmadu a ko denkɛ in de ko bɛ ma ko fa in kɔ. Kɛn ye filata ninnu yɔrɔ ninnu fɔ a ye bon yɔrɔ ninnu kɔni tiɲɛna ka girin dɛ ni tun bɛ k'a ye ne bɔ kabako n'i y'a dɔn kabako de don n'i y'a faamu a bɛ ka min fɔ n'i y'a faamu kabako de don nka o n'a ta o ta maa wɛrɛ kɔni ma fɛn fɔ
لكن أنا شيخه الشيخ من الشيخ الصحيحين أنا ما أقولك شيخه من المريدين الصادقين أنا كلامي من غين لا جماعة عليه السلام بيجا ما جماعة ودوري تام الرسول شيبو
المعاملة وبيجي ولعنا في بفر يوم قاولا معمل فضلي فسمانتيا بيجو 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 التشريع الشريعة تجيا وبيجي ولا وإجماعة المعمل الهداية كان دليل رفنا وبيجي ولا هاي الهداية اللي تنقال مثلا وكان دليل من فوق تي هم والله إلا أنهم مبتدئين والله هم شاركوا بالهداية والله قلوب كان ذلك كنوية يلا وقلو شراء على بي والله يقريد بهم على بي أكجهون كان ذلك كان ذلك على دي تاي حالي لا أي من نجي شبا من نجيرا وقلو كان ذلك أبكني ويا حالي اللي قال الله تبارك وتعالى موسى على يمين فو موسى له نخرج الناس من غرمات النور. كاكا كما ولا بوكا بودي بلا كاكا نور. قال بإذن ربي. موسى قال له خمس سنوات من غرمات النور خلاص. ويروينا فورا تشيبا. قال فورا تشيبا يعني ما كان. يعني هو بعض موسى قال. كنا كنقول لك انا سويت قمه من غرمات النور. فورا موسى كيكي كما ولا بوكا بودي بلا كاكا نور ولا. Musa Taina, Yurina Mafoka, Fukuka, Pony Alaka Jenga, or any Alaka Jenga, or Mamu Umaka Jenga, or Akira Sala Lazimaka Yurin. Mohammed Sala Lazim Kabunga, Timmy Musa Kam. قصف المان ما قال بتقول لا فرا موسى وكذا كما أول أبو جميلة كثانو يجيلنا والنور له كمان داو ما هو كرو كرو أثوبين أكرو إيرث أثوبين كيباو وكيف سنجونيو مسأيو في القام مسأيو كيباو موسى دو سادو متواضلي وكيباو إيرث يتباو فنا كيف سنجونيو walijuni alaka juni mani la peregrina ukabu ukabu yoyoye kaksa kaksa yoyoye ni ndo nendo sahabu sahabu angu ni kama mantoi ungo mantoi na ni mantoi na sahabu we walijuni la peregrina mantoi na ما متوقع الصحابة كامل والله يسجد وهم كامل والله سجد على النظر ما بلغ يلا ومن تين ليلة جلما ما سوما ومن تين شاما ما سودي ما كاكوكو فسمتيا بي أبو بكر بولو مار بدو كا مار بدو كا أصحاب رسول الله مولي كيراكا صحابو عادي كل دار وكيرا كيراكا خليفاو أني من جاتي سيسا صحابو صحاب ولدهم خليفة ولوبة صحابو بكرا وكلام وكلام كيرا خليفة أنا متوقع من تين شاما ما فوكا فوكا فسمعتي دي دوما كاتم دو قال ما قال سكا سكا ساي ولا ما قال سكا بون قال سايو والديو كف سمعتي فانا بين سبت لندو والديو ير نيون تشو بون ذا كلام وكلام ني كف سمعتي ردو كلام وكلام ني كف كرن كرن نوندو كرن كرن يا والله ما كويس بس الرحمن يا كفوكا تنو ايوه ده في قاله ده الا انا جاتك من العذاب وكلام افكا هنا كيرن كيرن ده هي ثالثه افكا جون يمين يا ديا انا امريكا فوكو هنا دنم به انا فوكا زي مصر ما كان زي مصر ودرون تو قال راد وكيه دو تمبي هو اللي جبل بلي بلي والجو لا بلي بلي بار دوري وعاد الوقت خذوا لي بابو هو عند جنب هذه الحلقه هذا تاع كونيني نيني دوري شو ولي نعم انا والجو والجو راح هذا هو اللي جيني كاولا لا بلي بلي كلمه كلمه بدو فاي غير ما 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 أي دو كيكوني أما ما مقصرو مين با اللسون هنا فوق إذا مين فاي كافكول دلها اللسون أي دو كيا مقصرو ما أقتل سابولي أتورا واتي دولا فاي والجودوي أني ب والجود تمسيرة أولى والجود تمسيرة بو والجينا أي نيجالين كي أولى يعني والله نسوق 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 نسوق
من أيا جابي يا جابي دام صعب السؤال مين ينين كاليك تتبع للأقدام للأراج الوالد لكن عقبل ينين كاليك تيجي بري تيجي مين يا جابي وسيونا فتوك وشو مسوم يالو لما أقام منا إبن السيون سموس موتا يالو هذه مسألة تانت عن أقام أكون يكتب الآن ولكن بعد عندي في كان الوقت نيغالي الزد من الدنيا كان اسرو بسكا سرو الدنيا انا مين كان كان الجنه تا كان وا نافو نو ايمون نجاتي ناسو من بيت سكا سرو الدنيا يقول ما يقول ما قال كلام مو كلام مين بدنا جابي لك اما مو فو أنا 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 وأرقى من دخول الجنة. أقام كثيرا إلى صلى الله عليه وسلم يهينينا يمن بكم ولا كثيرا ينو يدنيا سينغنو وكدي كتمي أما قرطة لم يكتمي أجمعنا تغذية الجنة من مدد رسول الله زمان أقام كثيرا كثيرا الجنة الجنة ربي فنغسروني كرا صلى الله عليه وسلم مرة ندوني لنو الجنة كثيرا كرا سوما يرمانين غوفي صلى الله عليه وسلم بها ني علاني انا ما من ما دنيا سوكون اكا كرا يي ينينا نيانو ما عجامزي الا رويت الله عز وجل اي كوكو ني سرومي سنت سيكا بونيا كاتيموكا كونا سرو يي ما سان يري دي يمن ني دارا ما سان اجل دعاء الدنيا تيجي يا تشين جابينين صحيح وريا جان جابي تمبا ولجين بروري ولجين جابي تمبا برو ثاني ري دغا اي منو ني نكا شي دم سكن جابي فاي وعجب هاي الوليد لحد هذه حدا الولد كان كده ولجو لا باي ني جابي دي دباي عبد عز الخطيب علي كوين تمنن غف افناي ني غالي كو دولا منا اولى سيقال لن أبقى هناك أبقى انترك في الله صلى الله عليه وسلم بداية الدنيا بعد انتقاء الدنيا يغرة دام نام درعة تام كوكو كرا سوما يلمانين غفي لي سيرا كا كرا صلى الله عليه وسلم دنيا سوكنو ينا كا ينا ينا يري لا لولا فضل الله كوني اوكوني ني علاكا فن سريا كنتي ني علاكا سنتي تقويته لصاحب الامر بالمعروف ني على دم فنا دو الى ان بنا كرا ايت سيكا سيكا كرا يو اي مثال يدو داء قال لو فرضنا 40 رجل انغا كمان نيا جتمنا كوتشي بينا ني هنا اليوم بلا بالشجاعه او كلام هو كلام كثير شي فري كيف ما تيجي والاقدام تقينا فني بلا لا فهم من البيت ثاني بين يسرى على الاسد زيارته فو فما كثر يقولوا يفسك دو ولا ما كا ديو خنو الذي يصنع حكم الله جل وعلا
da sika don waraba kura ka je wo kuno ka atulmi ka amna kama wal makamna na 40 rasmi min ha بهاي بهاي الأفصال. أيروه دولا كله. سوبر جدا. سوبر. ورا بالله بكنا مني. أني بسكو كنيو بينا نين ده فرانيونكا. ومجتمع سالنا. نيو وبين وبينا نين بلا جلنا فرانيونكا كم هو كلنا. نعطي هاي Asro inafo masai ngoni be maamin so kira kai so kira kai yelila dunia sai ngono kira so ma yelmane ngoke deye deye kai asro maamin labe nembe ka kira ye andune twajeha bidayat lenwar di li nayra sab sab za zaid ala tamtadun dun andune ni wajeha awwal شيء من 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 تلك الأنوار تتأكبادها تطحن وتموت من الحين. أقول فيها فلقة شو من جتيني لبنك كتنو فريان يا بيه فريان يقول ما كلنا. أول ما يتأكبادها. نيب أنا كراي نورو كن فلو كسر ما كراي رفلو نورو كن فلو بفلو كاي. محمد صلى الله عليه وسلم تفضل من الله عناية المصيبة. نورو كنفلو كسرو كراي ريما يخلو انورو كنفلو ابي تشري تشري كي سون كون بيرن بيرن كا اسنغينا فو فرا ور مكتوب بيرن بيرن تو قايم بينا كما ري مي كرا صلى الله عليه وسلم ما كان سان سيكاي تيفون على دي فرلي كان في دمه كوت مري سيكاي دنيا سوين كون اس ما يلمان ان كوت وبدا على الشاذلي فورا فنا كاب كو شاذلي انه عندنا المبتدا لا يدخل المقام اتمامي ابنا يا دامنا ابنا دو مقام ولا اتمامي وبدت له بعض الانوار الالهيه نافع اما سينك نور ودويه انا ناصرو نيتني ما تشتمي أخويا ماو إكاني نافوكاني بالي نا نسكتني نا نافو نسكتني مونيو نافو الدنيا تيجي وراء وارما والي جوارا وبا كرفه جبر الله حمد هو والي جو نيو نيو بس نيون سر بعد واحد من الشيء قبله ثلاثة من هذا هاي النار اللي بتتدافع دو يو ات افوني كليا اي فاي الا اطلب التقوي عليها كنوا من دامنا انا حتنا السجن انا شاريلي فقلتوا ان يقوني عليها فقواني فصرت اذا فرقت نهاية الوقت نهلت من ساعه اي وكما دكا كان فوكا فوكا على تا وبالي على نور نور بابا على تا فنغاد ديما يتسافر فداك انا ولدك با نور نتنا السجن aye ala deli wala tmami akera ni noro na nadro ibaye abisa koro na na charna na sika fenya yele akera ni laki ki zran bran na na charna dron ate sayro koro abeke ayam sereke ni tori wal majige borajila abeke choyami إذن هلا إن مغربنا رحمة ما شاء رحمنك هنا دار فنت سكو بلا منكو دون إذا دوني دندرو ما شاء بما شاء على دي بي هنا مالا بس كهنا منا نمية أبي هنا إلى نقوي هاي الدنيا من الدنيا ما هو الرجال مكه بهم الليل والنهار وبكان يغون ويتنعم يتنعم وشك برنهم وبكان يغون وبكان يغون دانك الجنان ونغون شو بين شو بين نو وبين ما نسوت وبين ما نسلف كسر الجنة تي يا من الغرور مطلب مجالنا Thank you.
الدم المحروم يعني حد في التوحيد ولا صاحبه في الاسلام فإن قلت ما المحذور أن أخلص من الغيث من الضلالة هل كان غينا سبيل الضلالة وما قد عصى المقدوم الله قدرته وما معنى تهيم فهل كان غيرها سبيل ضلالة وما قد عصى المقدور من الله وقدرته وما قد عصى المقدور مظهر قدرته وما عصى مقدور مظهر قدرته ايوه هل كان غيرها سبيل ضلالة وما قد عصى المقدور مظهر قدرته وما معنى تحريم الليل ما هدى اليه الا انه الخطاب بحرمته يعذب فعل هداه بالحكم لا محيد عنه بحيلته فقلت نعم هل أنت جاهل ربي أو تجاهلت طالبا بأهل عبادتي فحاشاك من جهل الكمال لربنا فإن كان جهل ذات علم فجلتي وإدراك عجز ومعرفة لها ظهور برتبة فذاك الظهور الثين مظهر صفتي أعطتني مجلها الوجود فجازه كأن له حكم الوجود بحكمتي أخاطب بالحكم المجاز وجوده المجاز بفعل ترك حكم الشريعة تجمع للأقدار بحكم حكمة ولا ضد بالتحقيق غير إخوتي أخاطب للمعدوم حقا خطاب من له وصل حول في اختلال وقوتي وتنبيع للموجود حول الحال الذي تخاطب من شر فالوجود حقيقة تضل بما تهدي إليه بحكمها فعين الضلال في عين الهداية عجائب جبار بأجر مجبر بقلب طوعيا لها من عجيبة عجائب جبار بأجر مجبر قال بطرح يا لها من عجيبة أيختار فعل الضر راض ببعده مطيعا به والجام ليس بطاعته أيختار فعل الضر راض ببعده مطيعا به والجام ليس بطاعته يكفر
مسلما لوجه القياده بطاعتها مقبول ليس بطاعته مسلم لها وجه بطاعتنا كالجسم من غير بيته وجه الروح يغفر الكفر فلا كفر للأرواح بأصل نشأته تجلى عليه الله بالنور نشأة ونور الهدى ما كان ظلما بظلمته فما كان للأرواح عن خالق الورى صفات ولا تنمى لدم وغفلة فلا جهل من قدر اجتماع البطنة إلى المظهر الذي تعلق حكمه مجازا بتلكم حسا لحكمته فإن خالف المشروع حسا فحاله مطيع بمعني لحكم المشيئة لسان الحزب فنجم قضي لسان الروح رب البرية ولا حس سوى مجد ظهوره ويبطل حكما من ظهور الحقيبة ألا كفر محكوم بكل حقيبة فإن كان محكوما من الشريعة المولى خطاب شريعة به كان معلوما وجودا بصورته لأين خطابه تعين خلقه فما كان مخلوقا لغير عبادته تعلق حكمه مجازا لحكمة الظهور مجازا معدودة ثم ينقضي خطاب مجاز من قضاء أمتي ألم يبقى للمجاز حكم عقيمة فما ثم عبد ما أعرى العبادة فيفنى ويبقى الوجه لله مقبلا بالإسلام الوجه طوع حكم المشيئة أليس الفناء إلا بسبق مشيئة إليها دار الإسلام وجه اللقاءات الإسلام سار في الوجود بأصله فلا وجه إلا مسلم وجه وجهاته الإسلام سار في الوجود بأصله فلا وجه إلا مسلم وجه وجهاته وما عدم الفاني ولكن فناهم انتقاد شهادة لعالم غيبة وما غاب عنا فهو حكم مشيئة وحكم حكيم ما بدا بالشهادة وما غاب عنا فهو حكم مشيئة وحكم حكيم ما بدا بالشهادة على الجمع للضدين حكم لقادر على ما يشاء منك الغد وحدته فلا الجمع للضدين حكم لقادر على ما يشاء منك الغد وحدته لا إله إلا الله Allah, la ilaha illallah.
اللهم إني أسألك وأقول الجليل بيك محمد صلى الله عليه وسلم وبيده سرنا أحمد رحمه الله والشافعي وتجعلني مع أخوتي وأخواتي الأزواج رحمه الله جمهورة المسيح رحمه الله الله تبارك وتعالى كل من كنت فيه لشيخنا أحمد رحمه الله ورسول الله صلى الله عليه وسلم نسأل اليوم الشرح من الله جعلنا من شيخنا حمد ما لا يبقى الشيخ رحمه الله ولا يبقى عبد الداخل يجعل الله تبارك من هذا معه وقلت العاصمة ديت مخطرون ما سيقول هذا السلام مبرجان لا إله